дар мавҷ барномаи иттилоотии хабар. بیش از 70% آواز دادند. کمیسیه مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان انتخابات را برپا شده اعلان کرد. شرکت امامعلی رحمون در انتخابات پرزیدنتی تاجیکستان با درجه عالی اولین برداشت نامزدهای پرزیدنتی تاجیکستان از رایگیری. انجام آوازدهی رئیس کمیسیه مرکزی انتخابات رایپرسی درباره نتیجه انتخابات و شکایت‌ها گفت. در مسکو با حضور زیادی مهاجران تاجیک انتخابات پرزیدنتی برگزار گردید. شرح این و دیگر خبرها با شما هستم منیزات مولایوه. سلام. کمیسیه مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان گفت تا ساعت 15:00 دقیقه سنه 11 اکتبر سال 2020 3,495,000 آوازدهنده در انتخابات پرزیدنت تاجیکستان رای دادند. در این باره سپوتنیک تاجیکستان خبر می‌دهد. کمیسیه مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان گفت حدود 70.1% از شماره عمومی انتخاب کنندگان آواز خود را دادند و همین طریق انتخابات برپا شده محسوب می‌یابد. مطابق قانونگذاری جمهوری اگر بیش از 50% انتخاب کنندگان کشور در معرکه انتخاباتی شرکت ورزند پس انتخابات برپا شده شمرده می‌شود. در سراسر کشور 68 حوزه‌های انتخاباتی تشکیل گردیده هم در داخل و هم در خارج کشور شهروندان تاجیک توانستند تا ساعت 20 رای دهند. به منصب عالی دولتی 5 نامزد داوطلبی می‌کنند. سرور دولت به مهلت 7 سال من بعد انتخاب می‌شود. پیشوای معظم ملت محترم امامعلی رحمون در انتخابات پرزیدنتی آواز دادند. گزارش می‌دهد سپوتنیک تاجیکستان. موصوف آواز خود را به پرزیدنت آینده در قطعه انتخاباتی رقم 15 واقع در حوزه انتخاباتی رقم 2 در ناحیه اسماعیلی سامانی دادند. قبلا شهرداری دوشنبه و رئیس پارلمان رستم امامعلی به همان حوزه انتخابات نیز تشریف آورده بود. پس از آوازدهی پیشوای تاجیکستان با مسئولین کمیسیه مرکزی انتخاباتی و رایپرسی تاجیکستان صحبت کردند. بنا به اطلاع منبع اشتراک و آوازدهی پیشوای ملت در حضور شماره زیادی ناظران از سازمان‌های گوناگون بین‌المللی و منطقوی جریان گرفت. رستم لطیفزاده رئیس و نامزد حزب اگراری تاجیکستان در قطعه انتخاباتی رقم 1 واقع در مکتب 1 ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه رای داد. او میگوید از قبل با اعضای فراکسیه حزبش در پارلمان مصلحت کرده بودند که همه کس در قطعه حاضر میشوند. تمام عضو اویلام نیز با من رای دادند. در حال حاضر هیچ دعوایی نداریم. همه کارها به خوبی انجام می شوند. اما جالب این است که نتیجه ها چه خواهند بود. آن زمان پورا انتخابات را بهاگذاری خواهیم کرد، گفت رستم لطیفزاده. عبدالحلیم غفورов رئیس و نامزد حزب سوسیالیست در قطعه انتخاباتی رقم 10 ناحیه سینای شهر دوشنبه واقع در بینای انستیتوت زبان‌های تاجیکستان محله 102 رای داد. او گفت تنها به قطعه رایگیری رفته با نامزد ارزنده آواز داد. انتخابات به درجه احسن ادامه دارد. همه کارهای سازماندهی از سوی участک‌های انتخاباتی به درجه عالی به راه مانده شدند. شخصا از ما خیلی خوب پذیرایی کردند. امیدواریم که رای خود را به دست خواهیم آورد، گفت عبدالحلیم غفورزاده. رستم رحمتزاده رئیس و نامزد حزب اصلاحات اقتصادی در قطعه انتخاباتی رقم 5 ناحیه فردوسی پایتخت واقع در بینای تاجیک استاندارد با اتفاق همسر و فرزندان و نبیرگانش آمده رای داده است. او گفت در قطعه انتخاباتی مردم به نوبت ایستاده آواز میدادند. از دل گذراندم که ببین کشور ما تا کجا آرام و آسوده است که مردم به مجبوری آزاده آمده رای خود را بیان میکنند. انتظار ما هم این است که نتیجه های انتخابات هم با خواست مردم خواهد بود، گفت رستم رحمتزاده. میراج عبداللهیف رئیس و نامزد حزب کمونیست تنها به قطعه انتخاباتی رقم 1 واقع مکتب 1 ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه آمده رای داده است. او گفت اعضای اویلش بدتر به قطعه انتخاباتی رفتند. انتخابات نظر به سالهای گذشته خیلی در سطح عالی تشکیل شده است. همه چیز در جایش است. ما را در سطح عالی مسئولان قطعه انتخاباتی پیش‌آز گرفتند. در حال حاضر دعوایی نداریم، گفت میراج عبداللهیف. کمیسیه مرکزی انتخابات و رایگیری تاجیکستان تا ساعت 12 اکتبر بیش از 46% یا خود 2,295,000 نفر به پای صندوق‌های رای آمده است. بنا به منبع در تاجیکستان 4,945,000 نفر صاحب رای می باشند.
бахтиёр худоёрзода зимни пахши мустақим тариқи шабакаҳои телевизионии тоҷикистон изҳор дошт ки ягон шикоятро дар бораи нақси қонун ҳангоми интихобот нагирифтаанд. ӯ иттилоъ дод ки овоздиҳӣ соати 20:00 ҷамъбаст гардид ва илова намуд ки баъди гирифтани санади шумориши овозҳо аз ҳамаи 68 ҳавзаи интихоботӣ комиссия марказии интихоботи райпурсӣ натиҷаҳои аввалияро санаи 2 октябр соати 10 дар толори маркази тадқиқоти стратегӣ назди раиси ҷумҳур эълон мекунад. бинобар иттилои нозирони байналмилалии интихобот дар сафорати тоҷикистон ба таври шаффоф ва демократӣ сурат гирифт. сафири тоҷикистон дар русия имомуддин сатторов таъкид дошт ки дар интихобот шумори зиёди шаҳрвандон иштирок доранд ва аксарияти онҳо ҷавонон мебошад. мо интизор надоштем ки ин қадар райдиҳанда пушти сандуқҳои рай меояд, афзуд имомуддин сатторов. сафир ҳамчунин таъкид дошт ки кормандони сафорат ва ризокорон як қатор корҳоро барои огаҳ кардани шаҳрвандон анҷом доданд. шунавандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. барои ҳар яке шумо таъзиятиву хонавободиро хоҳонем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.